چئو رضي الله تعالٰي عنه مصعب نوجوان آ، مڪي جي رهڻ وارو آ، امير ٻچو آ، امڙ جو اڪيلو پٽ آ، دادلو پٽ آ، امڙ کي الائي ڪيتري ملڪيت آ، مصعب پنهنجي جيجل امڙ جو ايترو ته پيارو آ، ايترو ته امڙ جو دادلو آ جو هو اهڙي خوشبو هڻندو آ جو مڪي جي گهٽين مان گذرندو آ، مڪي جي ماڻهن کي خبر پوندي آ ته عمير جو پٽ مصعب وڃي رهيو آ. ايترو دولتمند آ، غريب جو ٻچو ناهي، امير زادو آ، ليڪن اهو امير زادو ڏينهن ۾ بار بار وڳا مٽڻ وارو، پنهنجي جسم تي خوشبو هڻڻ وارو، هڪڙو دفعو مڪي جي گليء ۾ جيئن جو سامهون آيو، منهنجو محبوب رحمت للعالمين سامهون اچي ويو، ديدار ٿي ويو، دلڙي ڦرائي ويهي رهيو. منهنجي سهڻي حبيب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ چهري تي جڏهن نظر پئي آ، مصعب کان سڀ ڪجهه وسري ويو، دولت وسري وئي، امڙ وسري وئي، گهر وسري ويو، سڄو ڏينهن منهنجي حبيب جي پويان لڳو ٿو وتي، منهنجي حبيب جي چهري مان پنهنجو منهڙو ڪونه ٿو ڪڍي، پنهنجون اکيون منهنجي يار جي ديدار مان پري ڪونه ٿو ڪري. امڙ محسوس ڪيو، ڀائو منهنجو ساڳيو ئي مصعب پٽ صبح جو نڪرندو هو، جلدي موٽي ايندو هو، هاڻي ڏينهن جا ڏينهن گذري ٿا وڃن، ليڪن گهر ۾ اچڻ کان بعد ۾ به مصعب کٽ تي هوندو آ، مگر دل ان جي ڪٿي ٻاهر هوندي آ. ماء سمجهي وئي، شايد ڪنهن عورت سان هن جو پيار ٿي ويو آ، ليڪن مني ٺڪڙي ڏي امڙ پڇي ٿي، مصعب، جي منهنجي جيجل اما، ڏي خبر، مان تنهنجي امڙ هان، مان محسوس ٿي ڪيان، تون ويٺو ته گهر ۾ هوندو هئين پر دل تنهنجي گلن ۾ هوندي آ. جواب ٿو ڏي، ها منهنجي جيجل اما تو سچ سڃاتو آ. امڙ امڙ جو اسان جي هن دوست ميان ڊاڪٽر سليم هن پروگرام جي نسبت پنهنجي ابي امان جي ايصال ثواب جي به رکي آ منهنجا دوست ياد رکي ڇڏ امڙ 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 کان وڌيڪ ٻچڙي کي ٻيو ڪوئي ڪونه سڃاڻندو آ ها منهنجي اما واقعي سچ ٿي چوين منهنجي دل مڪي جي گلن ۾ آ او منهنجا ٻچڙا ڏي خبر اهو ڪير آ جنهن تنهنجي دل خريد ڪري ڇڏي آ مون کي ٻڌاء الله مون کي دولت سان نوازيو آ مان پنهنجي دولت سان اها شيء توکي خريد ڪري ڏيان جواب ڏيندو او منهنجي اما جنهن يار سان منهنجي دلڙي لڳي آ اهو يار دولت سان خريدجڻ وارو ڪونهي ڪو ان جي در تي مون جهڙا ڪروڙين دلين جا سودا ڪيو ويٺا هن. ماء ٿي پڇي ته ٻچا ٻڌاء اها ڪهڙي عورت آ؟ خبر اٿس ته منهنجي اما مسلمان ڪانهي، منهنجي اما سهڻي نبي جي دشمن آ، ڊڄندو آ جيجل اما کان، نيٺ امڙ امڙ آ مجبور ٿي ڪري پيار ۾ مجبور ٿي ڪري ڀاڪر پايو ويٺي آ، سيني سان لايو ويٺي آ، او منهنجا ٻچڙا جو تيسين ڪانه ماني کائيندس، جيسين مون کي پنهنجي پيار جي حقيقت نه ٻڌائيندين. جواب ڏيندو آ، او منهنجي اما، جنهن محبوب جي نالي پڇين ٿي، جنهن کي دلڙي ڏيئي آيو هان، اهو ڪو ٻيو ناهي، اهو الله جو آخري نبي محمد رسول الله آ. امڙ جي پيار وارا هٿ نفرت ۾ تبديل ٿي ويا. امڙ پيار سان ڀاڪر پايو ويٺي هئي. ٻچي کي ڌڪو ڏئي پوئتي ڪري ٿي چوي، ٻچا! منهنجي دشمن سان، اسان جي وڏن جي دشمن سان تون دل لائي آيو هان. ائين ڪيئن ٿي ٿو پسگهي؟ امڙ هن کي قيد ٿي ڪري. امڙ هن کي بند ٿي ڪري. امڙ هن کي ٻڌي ٿي. پر منهنجا دوست جيڪو دلڙي ڏئي آيو آ اهو ويٺو ته امڙ جي آڏو آ پر دل ۽ اکيون يار جي دڳ ۾ لڳيون پيون هن. سچل سرمست رحمة الله عليه ان عشق جي جهلڪ کي ڪجهه شعر ۾ هيئن بند ڪيو. چئي ٿو اکيان الله لا وڃي بي وس لڳيان. هاء اکيان الله لا وڃي بي وس لڳيان. جو لڳيان آقا تيڏي نال. جو لڳيان دلبر تيڏي نال. اکيان الله لا وڃي بي وس لڳيان. ان اکيان دا مل ہے مهانگا، مل ہے مهانگا. ان اکيان دا مل ہے مهانگا، مل ہے مهانگا. جو لڳيان دلبر تيڏي نال، جو لڳيان آقا تيڏي نال. اکيان الله لا وڃي بي وس لڳيان. دوست يار اچن ٿا، مصعب ڇا ٿي ويو ٿئي؟ ڪنهن جي درد ڪنهن جي فراق ۾ ديوانو ٿي ويو آ؟ ڪاڏي ويون تنهنجون خوشبو، ڪاڏي ويا تنهنجا ڪپڙا، ڪاڏي ويا تنهنجا ناز، ڪاڏي ويا تنهنجا نخرا؟ اسان کي ٻڌاء، ان يار کي توڏي وٺي اچون. راز هڪڙي امڙ کي ڏنو اٿئي. سهڻو سچل ان راز تان وري هيئن پردو ٿو کڻي، پنهنجي يارن ڏي نهاري ڇا ٿو چوي؟ ٻارئون دريا جھوڪ رانجھن the, جھوڪ رانجھن the. پارئون دريا جھوڪ رانجھن the, جھوڪ رانجھن the. میں اڻ تارون میں کو اللہ، میں اڻ تارون سهڻا تار. اکيان الله لا وڃي بي وس لڳيان. ان مصعب جو حال هيڻو ٿيو آ. گهرئون منهنجا دوست پنهنجي پاڻ کي ڇڏائي سڌو منهنجي حبيب جي دربار ۾ آيو آ. زارو قطار روئي رهيو آ. اهو مصعب جيڪو مڪي جي گلين ۾ گهمي ان جي خوشبوء جي هاڪ هلي، اڄ اهو مصعب هڪڙي چادر ۾ آيو آ، جيڪا چادر به ڦاٽي پئي آ. منهنجي حبيبن ڪريمن جا پروانا، منهنجي مصطفيٰ ڪريم جي عاشقن ڏي غور ڪر، منهنجي حبيب جي پروانن ڏي غور ڪر. اهو مصعب منهنجا دوست مڪي مان هجرت ڪري حبش جي طرف روانو ٿيندو آ. جڏهن حبش کان واپس ايندو آ، هن جي ڪپڙن کي چتيون لڳيون پيون هونديون هن. منهنجو مديني جو مير نهاري اکڙين ۾ لڙڪ لاڙي چوندو آ، او دنيا وارؤ! جنتي جوان ڏسڻو اٿو ته منهنجي مصعب جو ديدار ڪيو. هو مصعب بن عمير. جڏهن منهنجا دوست عزيز اها آخري گهڙي آئي آ، او منهنجا دوست عزيز جڏهن حضرت امير حمزه سهڻي سان گڏ ان جي به شهادت ٿي آ، منهنجي حبيب ڪريم عليه الصلوة والسلام جا پروانا، منهنجي محبوب مصطفيٰ جي وفا نهار، او بي وفا، او بي وفا، منهنجي پرينء جي وفا نهار، مصعب سڀ ڪجهه ڇڏيو آ، يار جي محبت ۾، اڄ امير حمزه سهڻو به شهيد ٿي ويو آ، حضرت مصعب بن عمير به شهيد ٿي ويو آ، منهنجي حبيب مصطفيٰ ڪريم جي سڳي پڦي حضرت بي بي صفيه سهڻي پنهنجي دلبر ڀاء حضرت امير حمزه جي لا ڪفن جون ٻه چادرون کڻي آئي آ، منهنجي حبيب جي دربار ۾ پيش ڪندي آ، عرض ڪندي آ يا رسول الله صلي الله عليه وسلم زارو قطار روئي رهي آ، منهنجي محبوب مصطفيٰ پڇيو آ، او منهنجي سهڻي پڦي پنهنجي ڀاء جي فراق ۾ روئي رهي آ، نم يا رسول الله ڀاء جي فراق ۾ نه ٿي روئان، بس مون کي ايترو ٻڌايو ته منهنجو ڀاء جنت ۾ آ، الله کي راضي ڪيو اٿئي يا نه ڪيو اٿئي. منهنجي محبوب مصطفيٰ ڪريم جا پروانو منهنجي حبيب جي اکڙين ۾ لڙڪ لڙي آيا، پنهنجي پڦيء ڏي نهاري چيائون، او پڦي صفيه! منهنجو چاچا کي الله جي الله جي حڪم سان جنت جون حورون هتي ئي هندورن ۾ لوڏي رهيون هن، فڪر نه ڪر. چوي ٿي، الحمدلله! او منهنجا سهڻا! جيڪڏهن تنهنجي ذات منهنجي ڀاء مان راضي آ، پوء هي چادرون ڪفن جون قبول پون، منهنجي ڀاء کي هن ڪفن چادرن جو ڪفن ڏيو، منهنجي حبيب جا پروانا نهار، منهنجي محبوب مصطفيٰ هڪڙي نگاهه حضرت مصعب بن عمير جي لاش ڏي ڪئي آ، ٻي نگاهه پنهنجي سڳي چاچي امير حمزه جي ميت ڏي ڪئي آ، ٽين نگاهه پنهنجي سڳي پڦيء ڏي نهاري ڪري منهنجي مديني جي سائينء فرمايو، او منهنجي پڦي! چادرون ڪفن جون ٻهني منهن مان مصطفيٰ جي آڏو هڪڙو چاچي جو ميت آ، هڪڙو پنهنجي عاشق جو ميت آ، ٻڌاء ته ڪنهن کي ڏيان؟ او مسلمان! خدا جو قسم منهنجو محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم ايترو پنهنجي غلامن سان پيار ڪندو آ، ايترو پنهنجي غلامن سان پيار ڪندو آ، مسلمان تون تصور به ڪونه ٿو ڪري سگهين، جنهن وقت ۾ سهڻي صفيه منهنجي حبيب جي اکڙين ۾ لڙڪ ڏٺا، چوي ٿي يا رسول الله! ڪفن جي چادر هڪڙي وڏي آ، هڪڙي ننڍي آ، مان ڪيئن چوان ته وڏي چادر منهنجي چاچي کي ڏيو، ننڍي چادر پنهنجي غلام کي ڏيو. او منهنجا حبيب! هي چادرون به تنهنجون، هي غلام به تنهنجا، هي صفيه به تنهنجي، خدا به تنهنجو، جنت به تنهنجي، منهنجا محبوب جيئن وڻئي تيئن فيصلو ڪر. منهنجي حبيب جا پروانا، منهنجي مديني واري مير جو فيصلو نهار، منهنجي مصطفيٰ فرمايو ڪڙا وجهو، واه منهنجا حبيب، واه منهنجي محبوب جو پيار پنهنجي عاشقن سان. او جنت ۾ پير نه پائيندو، جيسين امت نه ڇڏائيندو. واهه منهنجي پرينء جو پيار گنهگارڙن سان. او مسلمان! پنهنجي هانء تي هٿ رک، جيڪڏهن تنهنجي سڳي چاچي جو جنازو هيئن ميت سامهون هجي ۽ هڪ غلام جو ميت هجي، ٻڌاء ته تون پنهنجي چاچي کي سڀ ڪجهه ڏيندين يا غلام کي ڏيندين؟ مسلمان جواب ته ڏي، ليڪن منهنجي محبوب مصطفيٰ جي پيار ڏي نهار، اوڏانهن سڳي پڦي ٻه چادرون ڪفن جون کنيو بيٺي آ. منهنجو مصطفيٰ فرمائي ٿو ته ڪڙو وجهو. پوء ڪڻي ۾ جنهن کي وڏي چادر اچي، مان مصطفيٰ جو اهو ئي فيصلو آ جيڪو منهنجو رب فيصلو فرمائي. ٻن چادرن جو ڪڻو وڌو ويو. واه منهنجا بي نياز رب تنهنجي بي نيازي. وڏي چادر غلام جي ڪڻي ۾ آئي آ، ننڍي چادر چاچي جي ڪڻي ۾ آئي آ. منهنجي مصطفيٰ فرمايو وڏي چادر منهنجي مصعب کي ڏيو، ننڍي چادر منهنجي چاچي کي ڏيو. مسلمان وفادار نبي ڏي نهار، منهنجي وفادار نبي جي شان ڏي نهار، منهنجي وفادار سهڻي نبي صلي الله عليه وسلم جيڏي مهل اهو فيصلو فرمايو ته جيڪي غلام هيا چيخون نڪري ويون ته واه منهنجا مصطفيٰ تنهنجو پيار. جو اڄ وڏي چادر، اڄ وڏي چادر غلام کي ملي رهي آ، ننڍي چادر ڪفن جي لا سڳي چاچي کي ملي رهي آ، پيرن ڏي ٿا ڇڪين ته مٿو اگهاڙو ٿي ٿو وڃي، منهن ڏي ٿا ڇڪين ته پير اگهاڙا ٿي ٿا وڃن، واه منهنجا ڪريم مديني جا شهنشاهه رحمت للعالمين، منهنجي آقا فرمايو، اها چادر مٿن ڏي ڇڪي منهنجي چاچا جي پوري ڪيو، پيرن تي گاهه رکي ڇڏيو. او مسلمان، او مسلمان، ان نبي کي وساريو اٿئي، ان حبيب ڪريم عليه.